السلام علیکم سنگت آک، ای نما ایلم عامر زیب لہڑی اور the voice ءِ بنبو مچٹ اور برائے مہربانی the voice ءِ گروپ آتا تہٹی جلدی جلدی شیئر کبو۔ علیکم خان جان، انت حال ءِ؟ جوڑ اس، ٹھیک ٹھاک اس، پین خیر ءِ؟ خان جان، داسہ کنے آ سنگت منٹ فوٹوس راہی کریر، ہمو زیدی والا فل بل ئنا اسل جند ءِ سمجھس۔ اللہ معاف کے، دہن لخ تہ کاٹ کروکے، دا انت سین ئسے، دا انت گڑاسے، ہندن پریشان اٹ، کس یقین برے کنا فل بی پی لو مسنے، خنار دہن کنا کاٹم چکر کرے۔ نی ہموکان ہر کنے جلدی پار سہی، ہندن دا بندغ کنے آ فون کنے ٹی پریشان ءُ، دا امرو فوٹو سے انت سے او، ہمت کرے زو ہموکان اراغا ہن ہر تہ، اللہ خیر کے، ہر قسم ای ہندن پریشان اٹ بھاز۔ نہ نہ، دا زیدی والا بلہ افک سمجھس۔ ای اونا علاقہ نا بندغ سے اٹ، ای داسہ اونا اراغان بننگ ٹی it, ہچ افک۔ داسہ ہنانن ایڑے، ہنانن بالکل حقیقت ءِ سر مسنن، لیکن بلہ خاچوک مسنے۔ عامر بھائی، نا مجبوری آ ہمو فون آک بسر، ہنان نن بلہ ءِ بش کرین تغان بھائی، دا صورتحال دہن دہن پکچر اس بسنے۔ بلہ خیر سلامت اٹ تینا جاگہ غاتے۔ سنگت آک the voice ءِ بنگرے، ہندن کہ میڈیا نا زی آ اسہ فوٹوس شیئر کرینو، ہندا پارہ کہ زیدی والا بلہ ءِ خلکنو۔ سو پلیز ای بندغ آتان دو تفوہ، ہر گڑا ءِ تسلی اٹ ہبو، اونا بارٹ معلومات کبو، اوکان بعد وائس جوڑبو، گروپ آتے ٹی راہی کبو۔ سنگت آک، او زیدی والا بلہ افک، او ارا دے مالو اسہ موٹر سائیکل ئسے نا زی آ پین اسہ نیاڑی سے چین ہلکس، اونا گد اڑینگاسس، او سندھ ئنا نیاڑی سے، اللہ تبارک و تعالیٰ اودے جنت الفردوس ٹی اعلیٰ مقام عطا فرمائفے۔ اور باقی دا ہرا بندغ آک غلط و افواہ پھیلائفرہ، گروپ آتے ٹی شیئر کننگ ٹی، واٹس ایپ آتا، فیس بک آتا خلنگ ٹی، ٹک ٹاک آ، اللہ پاک دافتے ہدایت کے۔ مالو بھی دا بلہ ءِ کھسفیر، بھئی نمے انتس ملک نم دہن کیرے، ایلوفتا لمہ غاتا بارٹ دہنو ویڈیو جوڑرے، دہنو فوٹو جوڑرے، راہی کیرے گروپ آتا تہٹی، مچٹ خدا غان خلیبو، ایڑے اللہ نا مون ٹی پیش مروفیرے۔ اللہ پاک ہر گڑا نا حساب ءِ ہلو، لیکن دہن کپبو، بندغ آتے پریشان کپبو۔ کنا جند خناٹ تے یقین برے نمے، دہن بش مسٹ، کنا کاٹم چکر اس کرے، کنا بی پی لو مس۔ انتئے کہ نن ہنانن، او تو توسنن، اونا ہیت آک کنتو ریکارڈ ءُ، اونا ویڈیوک ننتو اریر، اونا ہر یاد ننتو ارے۔ ننا بھی لمہ ءِ بھاز افسوس مریک کہ نم ہرا ٹائما دہنو غلط ءُ حرکت کیرے۔ برائے مہربانی میڈیا نا زی آ دہنو گڑا شیئر کپبو۔